محور قيح مسكال إثيوبيا ጨንፈር ትግራይ ምስ ፕሮጀክት ኢሲ2አርን محور قيح مسكال እንግሊዝን በመተባበር ኣብ ዘዋዱ ትግራይ ንሰለስተ ዓመታት ከሳልጦ ጸንሐ ስራሕቲ ፕሮጀክት ዛዚሙ እቲ ፕሮጀክት ኣብ ማይን ጥዕናን ትኹረት ዝገበሩ ስራሕቲ ኣብ ወረዶም ከሳልጥ ምጽንሑ ተወከልቲ ተን ወረዳታት ይገልጹ ኣብ ወረዳ ራያ አላማጣ ጣብያ ላዕላይ ዳዩ ፍሉይ ቦታ ቡበ ብጀነሬተር እዮም ጥቆም ድነበሩ ልዕሊ 70 በወርሒ ላወዱ ጸንሖም ሕዚ ግን ሰላ محور قيح مسكال تي حصلت نافطاون بطعمي لا تشغر سلدنور حزب سولار تسرحو لعل 10 4 ماياتين تسرحلنا 4 غودا غدي لعل 10 حبرتسب تطقام غيرو معناتي قيح مسكال بورا كاول سرحو بورا كافتم حد تطقعن بهلا وردا حنتيا اقروت مدحانيتكم بطعم اشغاري نيرو موناتو تنور نورتي تنور مدحانيتي بالنور صداي بخال تفلالي طقات بصحو سلنور مدحانيت لبال انتقوملو ነገር አይነበረይ ቀይ መስቀል ምስ መጸገን ሓደ ና ኦአር ብሎክ ተጠቃሚ ተኾይና ደቃን እስሪ ፈር ባህላ ነራ አምቡላንስ ቀረብ ገይሩ መድሓኒት ቀረብ ገይሩ محور قيح مسكال ኣብዛ ታወረዳ ኣብ ጣብያ ዳራ በቀዳ ከ4 ሚሊዮን ዝኣክል በጀት የመፍሰው ማለት ናትና ወረዳ ጥራሕ ይኮነን ዝጥቀም ከዓ ናይ ኦፍላ ማይ ሙዓደ ዝባሃል ጣብያ ይመጸና ኢናና ናይ ምጭምጫ ዝባሃል ናይ መጽዩ ኣገው ዝናይ ጻታ زي سقطة زريا زلتني دبرسيل وسنا وسن زلام حراكلن مون بمول نهانا أي حكمنا قلقالة زركها هانا أي تو بروجكت أب حموشته ورداتات زوادو تجراي سجنات كالات عنا أبيات تمرتن تكالات ماين كسرح كم صنحهم أب محور قيح مسكال إثيوبيا ጨንፈር تجراي أتحاباري بروجكت إيسي2آر أي تمروه تجرم مدني ردوم عنان أب واشن سنة ريتن زعمسلو بوانا نتجرو كالهم توسختي مدبات علوه ناي عمي معبي سلطناتات نهابكا سرحهم ناب سرحهم كملسو مدقاف سرحلو بوتا كلهم سلزنورو تي سرحلو كفلي ناي متصقان بركت زباله ناي مدحانيت دقف زتاقبرلو كونتات علو بتوساخي ون ياو ناي مبراحتي تصقم سلازنبره ياو نام مبراحتي نمتكا ترانسفورمر تصقمات اللو بحصيرو نعو نمتكا بصحي سرح سولار ኤሌክትሪክ ከምዝ ተገጠመሉ አማይ ድማንታዩ ሓደ ተንዝነበራ ናይ ማይ ጉድጓዳት ያው ፓምፕታት ምቅያር አሎ ካሊውን ንዓአተንውን ናብ ሶላር ቢድ ዝነበራ ናብ ኃይል ሶላር ተቀይረን ተደሚሩ ክረአ ከሎ ልዕሊ 350 ሚሊዮን ብር ዝግመት እዩ ኣብዚ ውሽጢ 3 ዓመት ኣብዘን 5 ወረዳታት ናሰርሐ ጸኒሕዩሎ ኣካያድ ስራሕ محور قيح مسكال ኢትዮጵያ ጨንፈር ትግራይ ብርሃኑ መኮነን ዝተረኸበ ሓገዝ ኣብ መዓልኡ ክውዕል ይስራሕ ከም ዘሎ ረዲኦም ኣብ ጻንሕት እቲ ፕሮጀክት ካብ ተጠቀምቲ ትዕድል ዝኾና ወረዳታት ምስጋናን ኣፍልጦን ተዋሂቡ እዩ